کربلا، شام ویندی پئی آں اصغر۔ ہݨ الوداع۔ اصغر دی آواز آندی ہے، اماں دی ڄائی، شام جو ویندی پئی ایں، ولسیں کݙاں؟ بی بی ایہو جیہاں ویݨ کیتا ہے، سانگاں تے شہید دی ویݨ سݨ کے رو پئین۔ کپا ڳل بھرا دا چم کے رو کے کھڑی آہدی ہے، ݙکھ دا ݙینہہ ڈھلݨا نہیں، میں تاں ول ولݨا نہیں، ہائے اتھ قبر میݙی دی جا، ݙیوا جتھ ٻلݨا نہیں، بھیݨ قربان۔ ہائے زخمی ڳل چم ویر دا، شام ویندی پئی آں اصغر۔ ہݨ الوداع۔ چلو پڑھو، پڑھو، کیونکہ بانی مجلس دی حیثیت ہے۔ اچھا، اچھا، میں تو بعد پڑھ۔ ہاں، پڑھ ݙیو تاں بسم اللہ۔ چلو، ٹھیک ہے۔ اچھا جی۔ بآواز بلند صلوات۔ خوشنودی امام زمانہ بلند صلوات۔ برائے تعجیل ظہور امام زمانہ بلند صلوات۔ نیاز مولا توجہ۔ بر خاندان جناب سیدہ بلند صلوات۔ 4 سالاں دی معصومہ دے چند ویݨ پیا پڑھداں۔ اوں سیݨ دے ویݨ پیا سݨینداں، جیندی زندگی تھوڑی ہئی، ݙکھ ڈھیر ہن۔ جیندا سن 4 سال ہا تے سر دے وال سفید ہو ڳئے ہن۔ عزادارو، میݙی سیݨ ضعیف کیویں تھئی ہئی؟ جئیں اکبر جھئیں بھرا دا زخمی سینہ ݙٹھا، جئیں قاسم دی لاش دے ٹکڑے ݙٹھے، جئیں چاچے عباس دے بازو قلم تھیندے ݙٹھے۔ عزادارو، جئیں بابے مظلوم کوں 13 ضرباں نال کسدا ݙٹھا، جئیں پھپھیاں ماواں دے سراں توں چادراں لٹیندیاں ݙٹھیاں۔ شام دا بازار اے، سیداں دا لٹیا ہویا قافلہ شام دے بازار اچ داخل تھئے۔ رملہ قیدی ݙیکھݨ بازار اچ آئی اے۔ رملہ دی دید سیݨ معصومہ تے پئی اے۔ اے سیݨ معصومہ دے قریب آئی اے۔ رملہ نے آ کے چند سوال کیتن۔ سیݨ معصومہ نے جیڑھے رو کے ویݨ کیتن، نوحہ پیا پڑھداں۔ نیاز مولا، جتھاں جتھاں ماتمی مکاݨی عزادار ٻیٹھے ہو، ویݨ تے توجہ۔ میݙی سیݨ نے رملہ کوں رو کے کیڑھی ڳالھ کیتی ہے؟ بی بی آہدی اے، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا کیا حال سݨاواں، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا کیا حال سݨاواں، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا کیا حال سݨاواں، رملہ تیکوں اپݨے۔ نیاز مولا توجہ کرو، سارے عزادار سینے تے رل کے ہتھ مارو۔ حال سݨاواں، رملہ تیکوں اپݨے اجڑݨ دا۔ کہیں دھی دے سر توں بابے دیاں، دھی دے سر توں بابے دیاں، شالا ڈھلن نہ چھاواں۔ رملہ تیکوں اپݨے اجڑݨ دا کیا حال سݨاواں، رملہ تیکوں اپݨے اجڑݨ۔ رملہ نے سیݨ معصومہ توں سوال کیتا ہے، توں کیندے نال آئی ہیں؟ میݙی سیݨ نے جیڑھا ویݨ کیتا ہے، نیاز مولا توجہ۔ رملہ تیکوں اپݨے اجڑݨ۔ کجھ ݙینہہ پہلے تیݙے شامیاں نے میکوں وچ پردیس یتیم کیتا ہے۔ کجھ ݙینہہ پہلے۔ لکھدا ہے۔ میں تنہا نہیں، ہن نال میݙے۔ تنہا نہیں، ہن نال میݙے۔ کل پھپھیاں تے ماواں۔ تیکوں اپݨے اڄڑݨ دا کیا حال سݨاواں، رملا تیکوں اپݨے اڄڑݨ دا۔ سیݨ معصومہ نے رملہ توں سوال کیتا ہے، توں کیندی دھی ہیں؟ رملہ آہدی ہے، میں بادشاہ دی دھی ہاں۔ وت رملہ نے میݙی سیݨ توں سوال کیتا ہے، بی بی توں کیندی دھی ہیں؟ میݙی سیݨ نے جیڑھا رو کے ویݨ کیتا ہے، توجہ نیاز مولا۔ توں آہدی دھی ہاں بادشاہ دی، میں دھی ہاں خلد دے مالک دی۔ توں آہدی دھی ہاں بادشاہ دی، میں دھی ہاں خلد دے مالک دی۔ وو میݙے وطن تے ڄل تیکوں اپݨی میں۔ وطن تے ڄل تیکوں اپݨی میں۔ پہچان کراواں۔ تیکوں اپݨے اڄڑݨ دا کیا حال سݨاواں، رملہ تیکوں اپݨے۔ رملہ نے سیݨ معصومہ کوں آکھیا ہے، بی بی جو توں خلد دے مالک دی دھی ہوویں ہا، تیݙا لباس میلا کیوں ہووے ہا؟ میݙی سیݨ نے کیڑھا ویݨ کیتا ہے، نیاز مولا توجہ۔ بی بی آہدی ہے علی اکبر دی ہے وو شادی کیتے، تے میݙے پیو کپڑے بݨوائے، میں سانبھ رکھے ݙینہہ ݙہاویں تئیں وو، وو متاں اکبر سہرے پائے۔ بی بی آہدی ہے ساکوں شام غریباں لٹ پئے ڳئی وو، تے میݙے تھی ڳئے قتال بھرائے، ہکو میلا چولا بچیا ہے وو، وو آئیاں شہر تیݙے وچ پائے۔ اڄڑݨ دا کیا حال سݨاواں، رملا تیکوں اپݨے اڄڑݨ دا کیا حال سݨاواں۔ جیڑھے دور تے رملہ پئے ہوئے ہن، اے ظلم دے نال لہائے ہوئے ہن۔ جیڑھے دور تے رملہ پئے ہوئے ہن، اے ظلم دے نال لہائے ہوئے ہن۔ بی بی آہدی ہے در تیݙے نہیں، در میݙے ہن وو۔ تے میں عید دے ݙینہہ ہن پائے، میݙے پیو سلطان نے میݙے کیتے، وو در یمن وچوں منگوائے۔ بی بی آہدی ہے کر قتل میݙے مظلوم بابے کوں، وو ساکوں لٹیا نسپائے۔ ہم ہیلک پیو دے سینے دی وو، وو ودی لبھدیاں سمݨ دی جائے۔ اپݨے اڄڑݨ دا کیا حال سݨاواں، رملا تیکوں اپݨے۔